election rat bande da da mashram chidi da ho de police station bande apul board be waati al ta banast o ta zalmi da da sta so ka da ke kor pa kor har de ke ji jo tuma kor da aga te de no ta so de paisa to pa parda ke ba rawale apul police station ta o police station ke ba ga board call ke o bya da de ke te board call kara वापस पकोर का खा बखार है वजह दादा जी यो खोरता सो बोतला पुलिस स्टेशन था आगा मुंग का वोट बा चुड़ा और ता सो बस देर पे आगा के वापस मोले तरह जी हर चाहता कोई चला ना छे थी सर वे बोतले मोता के दे में फुटपाथ बा दे पे होता मुझे देर जात मुतमेन यानी नजर में छे तो जब ता सो देर उधर देर जात खुशाले का او بیا چې دې تاسو ته خلوص تا او ته مینې ته جو ګورم تاسو ته محبت تا او چې تاسو ته عزت ته جو ګورم ګورم مخامي کې دا هغه خدای ته دعا کوم چې خدای تاسو عزت وکړي الله دې ته تاسو ټول باندې خپل کرم وکړي چې تاسو کور کې ناز سما خندو مندو باندې یا مولا هغه باندې کرم وکړي کہ سوک نہ چھوڑو دا آگا چھے دے دوک کر کہ سوک کا رزدار دے آگا کس خلاص کر کہ چاہ اولاد نشتا یا خدا ہے آگا تو اولاد ورکو آگا اور تاسو چکو زبر تاسو کی دا منہ ماں سارا کوئے تاس تاسو احسان بازا سنگا خلاص ہو پہ یوا طریقہ دا چہندہ پر دے فنپاد بندے تیرے گا کہ پیدا چھتے سم پخپلا ماتا راز ہے اور ماتا وائی چی فرانکی سے کہ منگ تاثر شمولیت کڑے ہو زبا تاثر دوبرا عزت اور کم دوبرا عزت بوائی کام چی تاثر با پخپلا ہوئی چی آو عزت دار عزت سو پر کولے جی عزت دار سے بخا سر جس میں کولے جی سالے دیرے میرا بانی دا دید مشران چی دی دی زمان والد سے پیجی نہیں ٹولتا ٹولے لکھا زمان والد سے چی دی دارے یوں پتا سے کورنے بنے ہوئی کیونکہ میں شک ناس تھی اور تو میں پلاب بنے پیجی نہیں اور یہ کالا آگا چی دینوں پختو تو پارا زان رو کف کرے اور دا دے پنسوس کالا زمان ملک وی ام دے پختو تو پارا چون دے ام دے پختو تو پارا بمر دے اور میں نے خجی دے دا اشفاق کا سلوک کا وہ دے اشتا کدا سے ورکران جو پاٹے کیوں کہ ماں سر آگلے کی تھی اگر کون اور دا دے اتدا ناز دی دا ٹور راز سے دینو دا سے رز بننی چو ماں تا ٹلی فون نہ کئی کلا کلا ہوئی چلا راشا ماں تو ایک بات ٹائم خورا کوئی ہو دس منٹ کے کم سے ایک ناز دے دا ساتھ سے دے وہ بجے تلی ہوں میں اسلام باپ تا آگانا واپس را آگانا میں گا جے دل سے تا صرف کور تا لارا होता चीज़ है ना तुम्हारी ऊपर प्रेशर बोले आज तुम आगे में बात करा और देता रहा मैं वो बजे टाइम दे रहा था राखड़े दस मिनट तक पास होगा तो आगे में और दस दस मिनट कम चीज़ है दिन तम तुम्हारे पास आप चीज़ है ना तो नवत बनाओगे मैं सच तब पाबंदी चीज़ है टाइम पाबंदी ज़रूर करो अल्लाह Да, я мама, другая рука. Ты мама, спасибо. Ты мама, спасибо.